نه چانهه آ نه ٻيڙي آ نه سگريٽ آ، بس رڳي فون آ، فون جي مٿان فون آ، فون جي مٿان فون آ. ڪڏهن ڪڏهن ماڻهو پرائيويٽ بزي به هوندو آهي. ڪهڙو تنهنجي گهر ۾ ڌاڙو پئي لڳو جو فون جي مٿان فون پئي ڪئي. منهنجو نالو ٿي ڌنو ڌوٻي، اهڙي هڻندوسانء گهوٻي جو گهر به وسري ويندي. ها. گهر ته وسري ويو آ سگهڙ جي ساڙ ۾، جڳ جهان به وسري ويو آهي. ته پوء ايڏو ساڙ نه ڪر نه، بچو ڇاهين. ساڙ نه، سار ۾، سار ۾ مطلب ياد ۾. خير تون ڇڏ ان ڳالهه کي، مون کي اهو ٻڌاء ته فونن جا ايٽم بم مون کي ڇو پيو هڻين؟ وڏي ڳالهه ٿي وئي آهي، غيرت جهڙي ڳالهه ٿي وئي آ. ڇو ڇو؟ مٺل موجائي ڀڄي ويو ڇا؟ اڙي بابا ان کان به وڏي ڳالهه ٿي وئي آ. چندا کدڙي کي پٽ ڄائو آهي ڇا؟ ان کان به تمام گهڻي ڊگهي ڳالهه آ. ان کان وڌيڪ ڳالهه ٿي نه ٿي سگهي. ڀلا تون ئي کڻي ٻڌاء ڌنو ڌوٻي. سيٺياڻي گم ٿي وئي آ. ڪيئن؟ ڪڏهن؟ اهو ناممڪن آهي. سيٺياڻي ناممڪن کي ممڪن به بڻائي سگهي ٿي ۽ گم به ٿي سگهي ٿي. صوبيدار سوتلي، سيٺياڻي ڳولي هٿ ڪر، نه ته منهنجو نالو ٿي ڌنو ڌوٻي. اهڙي هڻندوسانء گهوٻي جو گهر به هٿ نه ايندي. ها! ڀلا اها سيٺياڻي گم ڪيئن ٿي؟ غيبات جو اثر اٿس يا اوهان ڪٿي رکي آ ۽ توهان کان وسري وئي هجي؟ سوتلي، تون ڪيس داخل ڪر ته سيٺياڻي رات جو ننڊ ۾ ستي پئي هئي. صبح جو سندس ڌيء جو جاڳي ڇا ٿي ڏسي ته سيٺياڻي پنهنجي کٽ تي ئي ڪانهي. هنڌ ۾ هوندي؟ هنڌ ۾ به ناهي. ته پوء واش روم ۾ هوندي؟ اتي به ڳوليو اٿس، اتي به ناهي. ته پڪ پوء چوري ٿي وئي هوندي. پوء جاچ ڪر نه ته سيٺياڻي ڪير چورائي کڻي ويو آ. اهو ڇا ٿو ڪرين؟ آزمايائين پيو. آزمائي ٿو. تان مردن جو به مٿو الائي ڇا تي خراب ٿيو آهي. مٿو خراب ڪونه ٿيو آ. مان وري سمجهيو ته مون ۾ ڪتي وارو روح اچي ويو آ الائي ڇا. تون به ڏاڍو سياڻو ٿو ٿين. او چري، ماڻهو چري ٿيڻ کان ڀلو آ ته سياڻو ٿئي نه. ڀلا تو ۾ ڪتي وارو روح ڪيئن اچي ويو آ؟ ڪتي وارو روح معنيٰ تو واري مڙس ٽونيء وارو روح. ڪتي کي انگريزيء ۾ ٽوني چوندا آهن نه. مون کي ته هاڻي هن گهر ۾ به ڀؤ ٿو ٿئي. پوء مون مان ته ڀؤ نه ڪندي ڪر نه. مان ڪو تنهنجي مڙس ٽونيء وانگر بي عادتو ٿورئي آهيان جو مشڪرن جي ڳوٺ وارين ماين ۾ هٿ وجهان. اڇا! چڱو ٿورو پرتي ٿي ڳالهاء. پوء تون ڪهڙي ڏائڻ آ جو منهنجو هيانء ڪڍي ويندينء؟ اڇا! ٽوني هتي اچي اهڙيون حرڪتون سکي ويو آهي. هتان نه سکيو آ، هو ڪراچيء مان سکيو آ. هتي ته رڳو گليلي هلائڻ سکيو آ. ڀلا اها ڪهڙي شرافت آ جو پراين ماين ۾ ماڻهو هٿ وجهي. ٺيڪ آهي، وڃڻ ڏي مون کي هن ٽوني ڏي. ٽوني جا ٽي ٽڪر نه ڪيا نه ته منهنجو نالو به پاولي ناهي. اوئي ڪا غيرت جي گوري کاء. الوء جي ڌيء ٿي ڏيکار. الو ته پاڻ کي وڏو مڙس ماڻهو سمجهندو آ. ٿري ڏاند جهڙيون مڇيون اٿس. ڪا مڇن جي پت رکو. چڱو چڱو، پاڻ کي جهل ڦٽاڪو نه سمجهه، ويجهي نه اچ منهنجي. نه نه، مان ته ڀوڳ پيو ڪيانء. الا، مان ته صفا شريف ماڻهو آهيان. سادو ماڻهو آهيان، ڌيئرن جهڙو پٽ آهيان. ڏس، مان پاڻ شرافت سان وڃان ٿو نه، ڏسجانء. هڪڙو ٽهڪ ڏئي ڏيکاريائين. ڇا ياد ڪندينء؟ سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.